عزو سلام تنبصحكم زخركم تعزبتي كما يتوعلوه نلوم يشدي شلكاتيت قاتر استدلوا زينا ومسناد وحدنا لكم قريبنا لنا نمكت لكم خبز قدم يرمياس قبروا عليه بقدامنت ارستاتو سلام إيرترا إثيوبيا نمتصنبال ጉጅለታት ባህሊ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ናይ ምሪት ዑደት ከካይዳ ኣባላት መበል 30 ከተዝራ ሃገራዊ ኣገልግሎት ዝኾኑ ተማሃሮ ስነኪነት ተመሪቖም ኣብ ባጸበ ምኽንያት ጽንብል ስራሕት ፈንቅል ወፍራታት ጽሬት ተኻይዱ ፕሬዝደንታት ኣሜሪካን ሰሜን ኮርያን ካልኣይ ርክብ ዘካይድሉ ጊዜን ቦታን ተነጺሩ ንኩነታት ኣፍጋኒስታን ዝምልከት ርክብ ኣብ ከተማ ሞስኮ ይካይድ ኣሎ ባይቶ ፈረንሳ ናይ ተቃውሞ ሰልፍታት ንምክልካል ኣሚቱ ኣብ ዝርዝራቱ ሰላም ኤርትራን ኢትዮጵያን ንምጽንባል ጉጅለ ያታ ስብሪትን ገዳይምን መንእስያትን ኤርትራውያን ሙዚቀኛታት ዝሓቆፈት ጉጅለን ኣብ ኢትዮጵያ ናይ ምሪት ዑደት ከካይዳን በመሰረት ወጽኡ ዘሎ መደብ እተን ጉጅለታት ብ16 ለካቲት ኣብ ባህር ዳር 17 ለካቲት ኣብ አዳማ 19 ለካቲት ኣብ አዋሳ 21 ለካቲት ድማ ኣብ አዲስ አበባ ቢያታዊ ኤርትራዊ ትልሂት ተሰንያ ሙዚቃዊ ምሪት ካቅርባየን ኣብቲ ዓብ ናይ ሙዚቃ መደብ ፍሉጣት ኢትዮጵያውያን ደረፍትን ሙዚቀኛታትን ክሳተፉ ምዃኖም ተፈሊጡሎ አባላት መበል 32 ዙርያ ሃገራዊ አገልግሎት ዝኾኑ 1379 ተማሃሮ ስነኪነት ብ5 ለካቲት ተመሪቖም ነቲ ስነ ስርዓት ዝተኸታተለ ወኪል ኤረና ሙሴ ኪዳነ ንዝለኣኾ ዜናዊ ፀብጻብ ዳናይት ገብረ ህይወት ከተቕርቦያ አባላት መበል 32 ዙርያ ሃገራዊ አገልግሎት ዝኾኑ 635 ደቂ አንስትዮ ዝርከብኦም 1379 ተማሃሮ 7 ኣብያተ ትምህርቲ ስነኪነት ን6 ኣዋርሕ ዝቀሰምዎ ወተሃደራውን ፖለቲካውን ትምህርቲ ዛዚሞም ትማሊ 5 ለካቲት ተመሪቖም ኣብቲ ጠቕላሊ ሓለቃ ስታፍ ሚኒስትር ምክልኻል ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሐንስ አዛዚ ምዕራባዊ ግንባር ብርጋዴር ጀነራል ተኽለኽፍላይ ከምኡውን ካልኦት ሰበስልጣን መንግስትን ግንባርን ላዕለዎት ኣዘዝቲ ማእከል ስልጠና ሃገራዊ አገልግሎት ዝተረኽብሉ ኣብ ሳዋ ዝተኻይደ ስነ ስርዓት ተመረቕቲ ብኽልሳ ሓሳብን ግብርን ንዝቐሰምዎ ስልትን ጥበብን ዘንጸባርቕ ምርኢት ኣቕሪቦም ጀነራል ፊሊጶስ ወልደ ዮሐንስ ኣብ ዘስምዖ ቃል ዕላማ ናይቲ ብልጽግትን ምዕብልትን ሃገር ንምህናጽ ብኹለንትንኡ ብቑዕ መንእሰይ ንምኽስኳስ ዝካየድ ዘሎ ጻዕርን ወፍረን ድሕሪ ምግላጽ ሃገር ሓደ ወለዶ ዝሃንጻ እቲ ድሕሪኡ ዝመጽእ ወለዶ ድማ ተዛንዩ ዘዕርፈላ ኣይኮነትን ብምባል ነፍሲ ወከፍ ወለዶ ሰሪሑን ጽዒሩን ንድሕሪኡ ዘሎ ወለዶ ከሰጋግራ ምርጫ ዘይኮነ ዜግነታዊ ግዴታ ምዃኑ ኣነጺሩ ንዕባለ መንእሰያትን ንዕባለ ሃገርን ዝፈላለኻ ዝርአ ጉዳይ ኣይኮነን በዚ መንጽርዚ ክረአ ከሎ እምበኣር ሃገር ሓደ ወለዶ ደኺሙ ዝሃንጻ እቲ ድሕሪኡ ዘሎ መንእሰይ ድማ ተዛንዩ ዘዕርፈላ ኣይኮነትን የግዳስ ነፍሲ ወከፍ ወለዶ ተማሂሩ ሰሪሑ እታ ሃገር ገለ ነገር ኣመልኪቱን ኣማዕቢሉን ንድሕሪኡ ዝመጽእ ወለዶ ኣረኪቡ ተሓልፍ እዩ ዝኸበርኩም መንእሰያት መንግስትን ህዝብን ኤርትራ እምበኣር ትጽቢቱ ሃባኹ ዓብዪ እቲ ምንታይቲ ሓያል ሞያዊ ትምህርቲ ዝዓጠቐ መንእሰይ ቀጻልነት ናይ ሃገርን ወለዶን ዘረጋግጽ እቲ እንኮ ኣስካላን መላግቦን ናይ መጻኢ ስለ ዝኾነ ሓጢር ጸብጻብ ተመረቕቲ ዘቕረበ ኣዛዚ ማእከል ስልጠና ሃገራዊ አገልግሎት ኮሎኔል ደበሳይ ግደ ድማ ሰልጠንቲ ኣብቲ ዝፍው ናይ ሰላም ግዜ ይምረቑ ብምህላዎም ኣብ ናይ ስራሕ ዓለም ኣንጸባራቒ ዓወት ከመዝግቡ ልዑል ተስፋ ከም ዘለዎም ብምጥቃስ ኣብቲ ብዓይነት ይኹን ብግዜ በዳህ ዝነበረ ስልጠና ደቂ ኣንስትዮ ንዘርኣይኦ ሓያል ሓቦን ኒሕን መውጊሱ ሰልጠንቲ ዝንቕ ቁፅሪ ናይ ክልቲ ፆታ ዝነበሮም ኮይኖም ኣብዚ ዝካየድ ዝነበረ ኩሉ ዓይነት ትምህርቲ ድማ ደቂ ኣንስትዮ ተወዳደርትን ሓንሳኡን ኣብ ገለ ዓይነት ትምህርቲ ርኡይ ተብለልታ ነይሩ ሎሚ ሰላም መሲዩ እገዳ ተላዒሉ ኣብ ዘሎ ግዜ ተመረቕኩም ኣብ ናይ ስራሕ ዓለም
ጽንቦል ስለዘለኹም ኣብ ናይ ስራሕ ቦታኹም ዝደመቐ ዓወታት ከተመዝግቡ ዝኣተኹሞ መብፅዓ ከተኽብሩን ድላቦም ተመረቕቲ ነቲ ዕለት ዘንጸባርቕ ባህላዊ መሰናድኦ ከምኡውን ምስሊ ሳዋ ዘርኢ ቅዲ ሑፃን ንምርኢት ብምቕራብ ነታ ብረዚን ዋጋ ዝተረኽበት ሃገር ንምልማዕን ንምዕቃብን ድልዋት ምዃኖም ብቃለ መሓላ ኣረጋጊጾም ንዕላማታት ሃገራዊ ኣገልግሎት ክሰርሕ እሙን እምንቲ ጽኑዕ ጻዕረኛ ሓቀኛ ወፉይ ወራሲ ሕድሪ ጀጋኑ ስዋኣትና ክኸውን ብስም ስዋኣት ኣብ ቅድሚ ህዝበይን መንግስተይን ንምሕል ኣለኹ ኣብ መወዳእታ ድማ ብኣካላዊ ብቕዓት ጨመተ ተኽሲ ወተሃደራዊ ዲሲፕሊንን ስነ ምግባርን ከምኡ እውን ናይ ስልቲ ጥበባት ጸብለልታ ዘርኣዩ ሰልጠንቲ ኣሰልጠንትን ኣሃዱታትን ተሸሊሞም ብምኽንያት ጽምብል መበል 29 ዓመት ዝኽሪ ስርሕት ፈንቅል ኣብ ዝተፈላለየ ከባቢታት ከተማ ባፅዕ ሰፊሕ ቆም ዝመርሖ ወፍራታት ጽሬት ተኻይዱ እቲ ብማሽነሪታት ዝተደገፈ ዕማም ኣብ ከባቢታት ጥዋለት ውሽጢ ባፅዕ ዕዳጋ ሁትሚያ ግራር ካምቦ ማርታ ሕጥብሎ እንኩሉን ገማግን ባሕርን ከም ተኻይደ ዝሓበረ ኣብ ምምሕዳር ከተማ ሓላፊ ኣሃዱ ሕግን ስርዓትን ኣቶ የማነ ፍሳሐን ነበርቲ ብሓፈሻ ሰራተኛታት ትካላት መንግስቲ ኩባንያታት ህንፃን ልምዓትን ከምኡን ሃገራውያን ማሕበራት ንዘረኣዩ ንጡፍ ተሳትፎ ሞጊሱ ኣቶ የማነ ኣብ መወዳእታ ከም ዝመርሖ ከባቢያዊ ጽሬት ብዓብዩ ንድሕነት ነፍሲ ወከፍ ዜጋ ስለዝኾነ ኣብ ኣጋጣሚታት ረከይተ ሓፅረ ከም ባህሊ ተኣታትዩ ወትሩ ክስራሓሉ ከም ዝግባእ ብምዝኻር ህዝቢ ነቲ ጽምብል ንምዕራግን ኣጋይሹን ምቕባልን ንምእንጋድን ተሳትፎ ክዕዝዝ ጽኑዕ እምነቱ ገሊጹ መበል 29 ዓመት ዝኽሪ ስርሕት ፈንቅል ትእምርቲ ረዚን ታሪክ ብዝብል ቴማ ካብ 8 ክሳብ 10 ለካቲት ክካየድ እዩ ኣብ ህምቦል ቀጨጭ ንኡስ ዞባ ከርከበት ዝተዋደደ ትካል ጥዕና ኣብ ርእስቲ ነበርቲ ብቐረባ መሰረታዊ ኣገልግሎት ንዝረኽብሉ ትገብሮ ዘላ ኣበርክቶ ጥዕናዊ ንቕሓት ኣብ ምብራኹን ሓያል ጻዕሪ ተካየድ ምህላዋ ተሓቢሩ ሓላፍ ናይታ መደበር ጥዕና ነርስ መድሃኒ ገብራይ ንኤሪና ኣብ ዝሃቦ ሓበሬታ እታ ትካል ንነበርቲ ምምሕዳራት ከባቢ ህምቦል ቀጨጭን ያካርዕን ኣገልግሎታት ሓፈሻዊ ሕክምና ክንክን ቅድምን ድሕረን ሕርሲ ከምኡውን ኩሉ ዓይነታት ክታበት ከምትህብ ብምሕባር ኣፍልጦ ሕብረተሰብ ኣብ ምክልኻል ተመሓላለፍትን ዘይተመሓላለፍትን ሕማማት ንምዕባዩን ጥዕናዊ ጎስጓሳት ከም እትካየድ ኣብሪሁ ምስ ምብራኽ ንቕሓት ተጠቃምነት ኣብታ ትካል ይሰፍሕ ከም ዘሎ ጠቒሱ ድማ ዘይተዛዘመ ህንፃ መጸበይ ነፍሰ ጾራት ክቃላጠፍን ንህፁፅ ረድኤት እተገልግል ኣምቡላንስ ክትምደብን ተላብዩ ነበርቲ ብወገኖም ቅድሚ ሕጂ ኣገልግሎት ጥዕና ንምርካብ ናብ ቁርደትን ኣማላይትን ይኸዱ ምንባሮም እዚ ድማ ሃልኪ ግዜን ቁጠባን ከም ዝነበሮ ብምዝከር ኣብ እዋን ጥንስን ሕርስን ዘጋጥም ዝነበረ ሞት ኣደን ዕሸልን ኣብ ምንካዩን ልዑል ኣስተዋጽኦ ትገብር ከም ዘላ ገሊጾም መደበር ጥዕና ሂምቦል ቀጨጭ ኣብ 2007 ኣገልግሎት ጀሚራ ኣብ ንኡስ ዞባ ዓዲ ኋላ ሓውሲ ከተማ እንዳገርግስ ብልዕሊ 1.6 ሚልዮን ናቕፋ ዝተሃንፀ መጸበይ ነፍሲ ጾራት ብ31 ጥሪ ተመሪቑ እቲ 3 መደቀሲ ዘጠቓልል 5 ክፍልታት ዘለዎ ህንፃ ንነበርቲ ምምሕዳር ከባቢ ሓውሲ ከተማ እንዳገርግስ ገዛ ኸረን ገዛ ሓምለ ገዛ መደባይን ዓዲ ብርኩትን ዘገልግል ምዃኑ ኣማሕዳሪ ንኡስ ዞባ ዓዲ ኋላ ኣቶ ዓንደ መስቀል ኣድሓኖም ገሊጹ ነበርቲ ኣብ ዝሃቦ ርእቶ እቲ ህንፃ ኣብ ምግታእ ሞት ኣደታትን ዕሸላትን ኣብ እዋን ሕርሲ ዓብ ኣስተዋጽኦ ከም ዝገብር ብምጥቃስ ዝጎደለ ናውቲ ንምምላእ ዘለዎም ድሉነት ኣረጋጊጾም መደበር ጥዕና ሓውሲ ከተማ እንዳገርግስ ቀዳማይ ረድኤት ሓፈሻዊ ሕክምና ምክትታል ቅድሚ ሕርሲ ክታበት ህፃናት ከምኡውን ምኽርን ማዕዳን ዘጠቓልል ኣገልግሎታት ትህብ ዝኸበርኩም ተዓዘብቲ ስዒቡ ዝቐርብ ዜና ወፃኢ ሃገራት እዩ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ምስ መራሒ ሰሜን ኮርያ ኪም ጆን ኡን ካልኣይ ርክብ ዘካየደሉ ጊዜን ቦታና ነፂሩ ፕሬዚደንት ትራምፕ ብ5 ለካቲት ንኮንግረስ ኣብ ዝሃቦ ንህሉ ኩነታትን መጻእ መደባቱን መንግስቱ ዘብርሃሉ መግለጺ እቲ ርክብ ካብ 27 ክሳብ 28 ለካቲት ኣብ ቪየትናም ክካየድ ምዃኑ ሓቢሩ ኣሎ ፕሬዚደንት ትራምፕ ኣብቲ ንምወላ ናይቲ ምስ ሜክሲኮ ዘዋስን ዶብ ኣሜሪካ ንምንዳቕ ዘውፅኦ መደብን ምውፋር ሰራዊትን ከምኡውን ምፅባብ ናይቲ ኣብ መንጎ ሰልፍታት ሪፐብሊካንን ዲሞክራትን ዘሎ ፍልይ ዝጠቐሰሉ መደረ ቅልውላው ሓውሲ ደሴት ኮርያ ብሰላም ንምዕራፍ ዝካየድ ዘሎ ጻዕሪ እወታዊ ውፅኢት ይርከቡ ከም ዘሎ ብምሕባር እዚ ካልኣይ ርክብ ነቲ ዲፕሎማስያዊ ምዕባለ ንቕድሚት ዝደፍኦ ከም ዝኽእል ኣሚቱ ኣሎ ቀዳማይ ርክብ ፕሬዚደንታት ዶናልድ ትራምፕን ኪም ጆን ኡንን ብ12 ሰነ 2018 ኣብ ሲንጋፖር ከም እተኻየደ ይዝከር እዚ ከምዚ ኢሉ እንከሎ ላዕለዋይ ልኡኽ ሰሜን ኣሜሪካ ኣብ ሰሜን ኮርያ ስቴቨን ቤጉን ብዛዕባ እዚ ካልኣይ ርክብ ምስ ሰመዚ ሰሜን ኮርያ ንምዝራብ ብ6 ለካቲት ከተማ ፒዮንግያንግ ኣትዩ ኣሎ
እቲ ላዕለዋይ ልኡኽ ብዛዕባ እቲ ጉዳይ ኣብ ዝሓለፈ ሰሙን ምስ ሰበ ስልጣን ደቡብ ኮርያ ከም ተዘራረበ ይዝከር። روسيا زودبتو نكونتات أفغانستان زملكت ركب أب كتما موسكو يكايدالو أبزي كاب حموشة كساب شدي شلكاتي زكانا عزلو ركب بريزيدنتات أفغانستان نبر حامد كارزاين زركبهم لعلوت بوليتيكينياتن بركت زبالو وكالتي طالبان ساتفلو زاغيت أبزي ركب بزعبا سبت هم بردا زغلص حبريتا كوانتا زيلا كونتات أفغانستان بسلام المعراف حادث سغومتي مخانو غنا بوكالتي طالبان غليصوم الله يهون نبر بريزيدنت أفغانستان أشرف غني اتركب كاب بوليتيكا وحالك حليفو زمص وفره كم زيهلو أميتلو روسيا تاوزي من رجع أفغانستان نمعرف زعلم أهجرا وعلى أب ورح حدار كلتشن عصر شمونتن أب كتما موسكو وديما من برا تبصبايت توصو بزي كازي نت قداي بزملكات زحلفة ورح طريه أب مونغو أمريكان وكالتي طالبان أب قطر ركب كم التخايد يقلص أب تركب كلت يوم وجنات أب زغربو ندف أمامه كم التردد كوا يقلص انتلو منقص أفغانستان جنا بزيناتو فقادن أفلطون نزختم سمع كم زي دقف حبير له 10 شعات عمتات أو تيرو زلو كللا أفغانستان مفتاح أغدي مستخايد أهجراون زوان فتنتات زتك أسفره كم زي ترخبو تابصابات يحبرو بايتو فرنسا لعل 3 أوارح أوصيرو زلو ناي تقوام وسلطات نمكلخال أدبيصو أت بايتو بحموش شلكاتيت أب زوعالو مقابايو بفلاي أب رئيسة كتما باريس توزيم الرقاف فتيرون زلو سلطات سب بجاجله دون مبال 380 شعاتن بتسعة كلتن دقيفو أبالات تان زملكتهم أكلات منقسن هزباون عبتات نمكتا سقومتي كوستو مخانم أتبايتو أفليط الله أتسقومتي نتي أب وشت 5 عمتات أب كتما باريس كاب سرايو تمساسلتي سلفتات زخف مخانو زقل زلو نعبي نمهدا ترو كتصاوت كم زخل سمزي فرنسا حبيروم نتي ندادي وسخ كرز كجبر بمنقسين نستوت أنا مدب زقام أب ورحي حدار كلتشن 10 شمونتن سل على سلفتات سبج أجله بفلاي أب كتما باريس ناب نعبي كم زمرحت أبصبات يقلصو أتناي تقامو سلطات أب بوليتيكون محبر طبعاً مديات فرنسا ألو توسع بينات كم زغتله مسكونات نايت هاجر كربس زلو مجنات يتقصو روسيا لعلفتنا الدمسي كون شرف زخل حدش كروز مسائل كتم عبل مخانفليتا علامة نايزي أب وشتي كلت عمتات زم عبل سرقة مسائلات كاب أمريكا كمت نزخل سجات نمعجات مخانو منيستر مكلخل سرقي شجو بحموش لكاد تحبيرو نا أمريكا صعبة بغلت لكاديت أب كاب سمم زي مفراي ما أكله رحقت زون شاف مثالات زحابة روسيا معرم على أمريكا كتم عبلو اتخل أطوار كتفر مخانا قليتها يهون مبر هاجرو لونتا كاب موحاس حليفو مس أمريكا أب وردر من معبال أطوار كتمر كم زي كونت بريزيدنت فلاديمير بوتين حبيرو منيستر قدايت وصاي روسيا سرقي لافرو بوغانو اتيكر مثلاث عمتا استخدمه وعلى مفراسو مولع حدش دخول كينات كم زخونه بمتكاس هاجرو مس أمريكا أبو تهدرو متفنان كم زي تأتو مقلاطو يذكر اتي وعلى متحاسو بدرجة عالم كي ترفه وردر مفراي أطوار كيس أبيو سقع زلو أوروبا وحبرتن محبر هاجرات عربن وعلى مرحتين موداب زكايدونا منسترات ركب بزيفرة كم تبتنيك الحلو كلت يوم وجنات بأربعة لكاديت أب بلجيوم ناي منسترات قديات وتأي ركب كم زكايدو زحبرو تبصبات أب مودة تانيز ورحزي وعلى مرحتك كايد كم أجندة أب زقرب وحساب كم زي تردادو قليصهم أتي أب جبتاويت كتما شارم الشيخ كايد زتحسبه وعلى أنت السمر أب منجو مرحتك كلت يوم وجنات ناي فلما ركب مخونا نيرو منسترات قديات وتأي كلت يوم وجنات أب حيالو زباو قديات بحافشة قديت إسرائيل فلسطين من دما بفلاي كم زي تسمع معي زقل زلو أنت هنا جنا أب تركب نقداوي زمدنا أوروبا وحبرتن محبر هاجرات عربن نبدنفع أب مردا كم تبصحه تحبيرو أب سوريا ندحنت نايتهم بأمريكا زدقفو كردوين ميليشياتات أب قمت زأتوا كاب وق نت أزخون زبا كمسر السبت سمع كم زي عجبتلو تركي جليسا بريزيدنت رسيب طيب إردوغان أتي أب مونغو هاجرون أمريكان سبت سمع نتأتى هاجرو زو حسو أنت كونو كم زي رخبو متكاس أب لعلتو ميليشياتات سرحت مكياد كم زي تعرف بحموش لكايت أميتو أتي كلتياو سمع كردوين ميليشياتات كاب كتما مانبيج كوتسو زتغلل كوانت نبرة زاجي تكباري كم زخونيو بريزيدنت إردوغان زجلس بزعبازي بتركيا استوهابه مجلسي ملسا قبل زهابة أمريكا عبللتهم أنصار داعش أبز كيد زلوك آسي كم زتحجزو تقلتو ميليشياتات زفت أم وتهدر وسرحتات كم تقاومه تقلت يقول نبر تركينتهم ميليشياتات كاب شبراوين فليا كم زي ترؤمية تحبر بتقوداي كم زي تقادوات أنها أمريكان تركين أبز حلف ورحين أب سمينا وشانخ سوريا كاب وق نت أزخون زوبا كمسرت تسمع معن أب موداتا
بحموش لكاتيت أب دوبوي معراب كتما باريس فرنسا أب بعل شمون تدربي هنسا بزقات محدقة بارع بوحدو 10 سبات مويتهم بتي كون إلكا كم تفت أمازق لزلو حدقة هسوها زركبوم 36 قصلات بمهلهم قطر موتات كزايد كم زغل سم مزيد التانيت هاجر أميتهم اتبارع دحرنا حموش ساعات تعو صرحيت أب تحت قطر كم زو على زقلت بوليس كتما باريس مسا حدقة بصرحان تترتر تقول نستيتي أب تحت كأيدي آتيا كم زلا رديو نتي أب شحنت شعات 207 أب سسرها هنسا استغست بارع المدفع لعلي كلتا 250 أبالات مدفع تحاول كم تساتفوا تقليت الله زي خبركم تعزبتي زينا أبزي فتسم بروحنا يسرع معلتي سلام كم كبرات عزبتي على توزينا سبورت ونوزينا زنبلكم ميكائيل حرقوم هاجريت كانت إيرترا تساطفو زلا ناي تحت 23 عام تور ديلي سبير كاميرون تمال بناي كلاي مدرخ وددر قصيل نيرو Ça fait vraiment plaisir d'avoir tout le Cameroun derrière nous. On va donner le max de nous-mêmes. ناي تمال مدرخ تقدم تاب كتما دولا زت خايدتن 203 كيلومتر حق زنبرا وددر يوم اكايدوم اب ساعات 47 كيلومتر ناروغصيوم نافصامه بصحوم ابي موداتا دارغا كلهم تقدم تاب زغبرو قصبتا وددر بورتغالو فرانسيسكو كامبوس يتعاوتو كامبوس ني وددرو ب2 ساعات 9 دقيقه 56 كايتين كزاز مخلو ايرتراوي ناتنا تسفاصينكا كابز تقدماي زغونه غيزه كيكسر كلاي يعقوب دوساي كابعود كلته كالي دحيرو رابعي كبرا فيليبوس مبل 11 دانيال هابت ميكائيل مبل 14 روبيل تولد مبل 16 درجاتات كعز خلو ناتنايل مبراتونكا مبل 23 درجه حيزو ني وددرو كم زفصمه مربب حبريتا بروسايكلين سات صافليطا نتور ديلي سبيرير تشاوي ناتنايل مبراتون بكلته ساعات 36 دقيقه 56 كايتن كمرحو خلو يعقوب دبساي كلته كالي دحيرو كالاي فيليبوس كبرابن دانيال هابت ميكائيل سلسته كالي دحيروم 40 درجاتات كحيز خلو ناتنايل تسفاصين 1 دقيقه 16 كايتن دحيرو مبل 34 درجه حيزو يختلوم علوم امناي نطبي ناتنايل تسفاصين ب 32 نطبي مراح كخون كلو يعقوب دبساي ب 22 نطبي اب 30 درجه خونو يختلوم بغانتا هاجريت غانتا ايرترا نزوددر ب 6 ساعات 53 دقيقه 50 كايتن تمرحلام تور ديلي اسبير لوم ربع بناي سالسام درو وددر كقصلو تقدادم تخاص 38.3 كيلومتر زرحقت وددر ككايديوم كبرات عزبتي على توزينا سبورت سابزي فتسم سلام حدا حقاو لوا نبلو انتاي رؤحيتات يزمال هل مزب حفشاوي ባህርን ናይ ለበዋ ተተሓሒዙ ዝመጽእ እንታዩ ካብ ሓደ ንላዕሊ ዝኾኑ ሰባት ኣብ ሓደ ናይ ለበዋ ሰነድ ተጠርኒፎም ለበዋ ክገብሩ ሲቪላዊ ሕግና ኣይፈቅድን ሓደ ገዛስ ኣቀዲምካ ሸጥካዮ ከለኻ ከም ሁሉ ገይሩ ነቲ ገዛ ተቂሱ እንድሕር ብለወባ ንሓደ ውላዱ ወይ ንሓደ ፈታዊ ሂበዮ እንድሕር ኢሉ እዚ ሕጂ ክትግበር ዘይክእል ነገር እዩ ኣብ ሕጊ ክንመጽእ ከለና እቲ ቁኑዕ ሕልና ዝበሃል ኣሎ ቁኑዕ ሕልና ክንብል ከለና ኣብ ውዕል ክትኣቱ ከለኻ ውሳኔታት ክትገብር ከለኻ ምርጫኻ ክትገልጽ ከለኻ ኩሉ ግዜ ኣብ ቁኑዕ ሕልና ዝተመርኮሰ ክኸውን ኣለዎ ውዕል በቃል ክኸውን ይኽእል እዩ ውዕል ከዓ ብጽሑፍ ክኸውን ይኽእል እዩ ጽሑፍ ስለ ዘይብልካ ውዕል የብልካን ማለት ኣይኮነን እቲ ዝበፅሕ ዘሎ ስምምዕ ውዕል ክበሃል እንተደኣ ኮይኑ እቶም ተወዓዕልቲ ወገናት ነዚ ፍታዎም እዚ ነዚ ፍቃዶም እዚ ዝገለጹን በቲ ዝኣተውዎ ውዕላዊ ግዴታ ከዓ ክቕየዱ ምዃኖም
ዝገለጹሉን ዝተቀበልዎን ምዃኑ ከዓ ኣብኡ ክግለጽ ክኽእል ኣለዎ ውዕል ሕጋዊ ክኸውን ተደኣ ኮይኑ ተዋዓልቲ ወገናት ውዕል ንኽፍጽሙ ብቕዓት ክህልዎም ይግባእ